هداف يا كابتن هداف، في المرمى صدت الأهداف، تبقى دوما في الأوصاف مثال الشاب الناجح. رابح بطل حر عربي قد أصبح رمزا في اللعب. رابح بطل حر عربي قد أصبح رمزا في اللعب. جوليان لوقا والأجنحة فريق جولاته رابحة. جوليان لوقا والأجنحة فريق جولاته رابحة. بتوجيه من رابح، بتوجيه من رابح.